ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن 2019-يىلى 1-ئاينىڭ 6-كۈنى، ھەر ھەپتىنىڭكى ئاخىرى ئامستېردام دام مەيدانىدا نامايىشقا كېلىۋاتقان ئارىلىقلاردا بىر قانچە شەنبە، يەكشەنبە كۈنلىرى كۈچلۈك شامال چىققانلىقى ئۈچۈن، يامغۇر ياغقانلىقى ئۈچۈن نامايىشقا كېلەلمەي قېلىپ قالدىم. بۈگۈن شامالمۇ جىق يوقكەن، يامغۇرمۇ يوق، قۇرغاق بولغانلىقى ئۈچۈن بۈگۈن نامايىشقا كەلدىم. بۈگۈن نامايىشقا ناھايىتى خوش بولدۇم. نامايىش ئەمدى بىر كەپ تاختىلىرىمنى، لوزۇنكىنى قىزاي دەپ تۇرسام، ما ئاكىمىز ھەممىمىز فېيسبۇكلاردىن كۆرگەن، گېرمانىيەنىڭكى بېرلىندا ياشاۋاتقان تۇرسۇن تىلىۋالدى ئاكىمىز. تۇرسۇن تىلىۋالدى ئاكىمىز بۈگۈن مەخسۇس گېرمانىيەدىن كەپتۇ، گوللاندىيەگە كەپ، كەپ تۇرۇش بېرىۋاتىدۇ. ناھايىتى خوش بولدۇم. تۇيۇقسىز مۇشۇ يەردە يېنىم پەيدا بولۇپ قالدى. رەھمەت ئاكا، سىز ئاشۇ يەردىن كەپ مۇشۇ يەرگە كەلگىنىڭىزگە. مۇشۇ تۇرسۇن تىلىۋالدى ئاكىمىز ھەم ئۆزى بىلەن ئىككى ئېغىز گەپ قىلىپ بەرسۇن. سەككىز مەقسەت. سىز يېقىنراق كېلىڭ. يېقىنراق كېلىڭ. بولمىسا مېنىڭ ئاۋازىم ئېلىنماسلىقى مۇمكىن. سالام ئەلەيكۇم. مەن ئەمدى سالام ئەلەيكۇم دەپ مۇشۇ يەرگە كەلدىم-دە، مۇشۇ ئۇكامنىڭ بىلىمەن مۇشۇ يەردە قانچە ئايدىن بۇيان مۇشۇ يەردە نامايىش قىلىۋاتىدۇ، يەنى قىش دېمەي، ياز دېمەي، ئىسسىق دېمەي، سوغۇق دېمەي، يامغۇر دېمەي، شامال دېمەي، مۇشۇ يەردە قىلىۋاتقاننى بىلىمەن-دە. شۇنىڭدىن گوللاندىيەگە يولۇم چۈشتى. ئامستېردام كېلىپ، مۇشۇ ئىنىمىزنى بىر زىيارەت قىلىپ، ئۆتۈپ، يەنە بىر 3-4 سائەت تۇرۇپ، بىر ئىنسانىي مېھىر-مۇھەببىتىمىزنى، يەنى قېرىنداشلىق مۇھەببىتىمىزنى قوللاش بىر ئارزۇيىمىزنى ئىپادىلەپ، ئىنىمىزنىڭ يېنىغا كەلدۇق. كېلىپ كۆرۈشكەندىن كېيىن بىز ئىنىمىزنىڭ دېگەن گېپى، ماڭا بىرىنچى بولۇپ دېگەن گېپى شۇ، ئاكا، قانداق قىلسام دېدى. ياۋروپاغا كەپتۇق. بۇ يەرگە كېلىپ ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلۇقىمىزنى، ۋەتەندە چەككەن زۇلۇمنى پاش قىلىپ تۇرۇپ، بۇ يەردە ياشاش ھەققى ئالدۇق. بۇ يەردە ئاۋروپا بىزگە ئىمكان بەردى. ئەمدى ئىمكان بەرگەندىن كېيىن بۇ يەردە ياشاپ تۇرۇپ، ئەمدى ۋەتىنىمىز ئۈچۈن بىر ئىش قىلىش كېرەككەن. ئەمدى ۋەتىنىمىزگە، خەلقىمىزگە، ۋەتىنىمىزگە بىر ئىش قىلىشىمىز كېرەك ئەمدى بۇ يەردە بۇ ئىمكانلارغا ئېرىشكەندىن كېيىن دەپ شۇ گەپنى قىلدى. ھەم بۇ گەپ مۇنداق ئاڭلاشقا بىر ئاددىي، ناھايىتى ئاددىيلا، بىر داغدۇغىلىق گەپتەك بىلىشى مۇمكىن. ئاددىيلا بىلىنگەن بىلەن، بىز بۇ چەت ئەلگە چىققان ئۇيغۇرلار ئىچىدە نۇرغۇنلىرىمىز تېخى بۇ مەنتىقىگە، بۇ زېھنىيەتكە كېلىپ بولالمىدۇق. كېلىپ بولالمىدۇق. ياۋروپادا ياشاۋېتىپ، ئەمدى ۋەتىنىمىز ئۈچۈن بىر گەپ پىدا قىلىشمۇ؟ پىداكارلىق، ھە. ۋەتىنىمىز، مىللىتىمىز ئۈچۈن ھەم پىداكارلىق قىلىش. ھەقىقەتەن، مەجبۇرىيىتىمىز ئادا ھە، مەجبۇرىيىتىمىز ئادا قىلىش. ھەقىقەتەن بۇ ئادەتتىكى گەپ بولغان بىلەن، قېنى، ساناپ باقايلى، ھازىر ۋەتەندە بىز چىققىنىمىز 25 يىل بولدى. چەت ئەلدە ياشاۋاتىمىز. پۈتۈن ياۋروپانىڭ 27 دۆلىتىنىڭ ئاز كام بىر قانچە دۆلەت ھېسابقا ئالمىغاندا، ياۋروپانىڭ ھەممە دۆلەتلىرىدە بار بىز. ئەمدى بۈگۈنكى مۇشۇ خەلقىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ بېشىغا ئېغىر بىر زۇلمەت، ئېغىر بىر بالايىئاپەت كەلگەن ۋاقىتتا بىز ئۇيغۇرلار نېمە ئىش قىلىۋاتىمىز؟ قىلىۋاتىمىز ۋە قىلالايمىز. ئەمدى بۇنى كۆز ئالدىمىزغا ئەكەلسەك، ئەھۋالىمىز ھەممىمىزگە ئايان. ھەممىمىزگە ئايان. ھەم بۇ ئىنىمىز، ئاللا رازى بولسۇن، 6-7 ئاينىڭ ئىچىدە ئۆزۈم دەپ ئۆتتى. مۇشۇ يەردە قىش دېمەي، سوغۇق دېمەي، يامغۇر دېمەي، مانا مۇشۇ ئامستېردامنىڭ قايناق مۇشۇ بىر نېمىسىكەن، مۇشۇ مەيدانى ئاساسلىق مەركىزى. مۇشۇ يەردە، ھە، مەركىزى. پۈتۈن دۇنياغا، مۇشۇ يەرگە كەلگەن پۈتۈن ئىنسانلارغا خەلقىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ ئەھۋالىنى ئاڭلىتىۋاتىدۇ. ھە، بۇ بىر مانا گېپىڭىزنى بۆلۈۋەتتىم، ئاكا. ماۋۇ مانا پەلەستىنلىكلەرنىڭ ھەققانىي داۋاسىنى قوللاۋاتقان گوللاندىيەلىكلەر مانا ھازىركى بۇلار مېنىڭ نامايىش قىلىۋاتقان مەيداننىڭ يېنىدا تۇرۇۋاتىدۇ. ھە. ما ئىككىيلەن مەن كۆرگەن ئادەم ھېچقايسى پەلەستىنلىك دېمەيدۇ. گوللاندىيەلىك ئىنسانپەرۋەرلەردە بۇلار. ھە. بۇلار ئۆزىنىڭكى ئىنسانىيلىق مېھىر-مۇھەببىتىنى ئادا قىلىش، ئىنسانىيلىق بۇرچىنى ئادا قىلىش ئۈچۈن پەلەستىننىڭ ھەققانىي داۋاسى، پەلەستىن زۇلۇم چېكىۋاتقان، ئازاب چېكىۋاتقان شۇ خەقلەرنىڭكى داۋاسى ئۈچۈن مانا مۇشۇنداق نامايىش قىلىپ تۇرۇۋاتىدۇ، مانا، مانا، شۇ مانا. شۇڭلاشقا بىزنىڭمۇ مۇشۇ يەردىكى ۋەتەندە زۇلۇم تارتىۋاتقان، ۋەتەن بۇلاۋاتقان ئېتنىك قىرغىنچىلىقلارنىڭكى رەسىملىرىنى دۇنيانىڭ ھەممە يەرگە كۆرسىتىش ئارقىلىق ئۆزىمىزنىڭكى بىر ئىنسانلىق بۇرچىمىزنى، مىللەت ئالدىدىكى بۇرچىمىزنى ئادا قىلىش ئۈچۈن مۇشۇ يەردە تۇرۇۋاتىمىز ئەمدى. ھە، شۇ، بۇ دېمەك بەك ئاساندەك گەپتەك بىلىنىدۇ. شۇ، بۇنى ئېغىزغا ئالماق ياكى مۇنداق بىر خىل دەپ ئۆتمەك. ئاي، ئىنىمىز، مەسىلەن، مۇنداق دەپ ئۆتەي. گوللاندىيەدە، مەسىلەن، بىر قانچە ئادەملەر تېلېفون قىلىپ سۆزلىشىپ قالسام، ھە، ئىنىمىز ئاشۇ يەردە دائىم بار، نامايىش قىلىۋاتىدۇ دەپ مۇنداق. دېمەك بەك ئاسان بۇچۇ. ئەمدى سەن ئۆيۈڭنى تاشلاپ، ئىشىڭنى تاشلاپ، شەنبە، يەكشەنبە ئىنساننىڭ بىر ئىككى كۈنلۈك دەم ئېلىشى بار، ھەپتىدە بىر يەردە ئىشلەيمىز، ھەممە ئادەمنىڭ ئىشى، ئىشى بار، بۇ ئىنىمىز ئىشلەيدىكەن. ئەمدى شۇ ئائىلىسىنى تاشلاپ، بالىلىرىنى تاشلاپ، شەنبە، يەكشەنبە مۇشۇ چىقىپ، مۇشۇ ۋەتەن مىللەت داۋاسى كۈندە، ھەر ھەپتىدە ئاڭلاتماق، بۇ ئاسان گەپ ئەمەس. ھەممە ئادەمنىڭ قىلالايدىغان ئىش ئەمەس. يەنى، ھېلىقى ئاڭلاشقا، دېيىشكە بەك قولاي كەلگەن بىلەن، بەك ئاسان بولغان بىلەن، بۇ قىلىشقا كەلگەندە، ئەمەلىيەتكە كەلگەندە تەس ئىشلار. ئەمدى ۋەتەن مىللەتچۇ، ۋەتەن مىللەتچۇ دەپ مانا مۇشۇنداق پىداكارلىق بىلەن ۋەتەن مىللەت بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن دۇنيادا مېنىڭ بېشىمدىن ئۆتكەن تەجرىبەم، ۋەتەن دېگەن نېمە دېسە، ئەڭ ئاسان جاۋاب بېرىدىغان مىللەت ئۇيغۇرلار دەپ ئويلايمەن. ناھايىتى قاتتىق ئاسان جاۋاب بېرىمىز. ئەمما كەچكى ۋەتىنىمىز يوق. شۇنداق ئاسان جاۋاب بەرگىنىمىزگە قارىماستىن، ۋەتىنىمىز يوق. ۋەتەن قۇرالمىدۇق. باشقىلار ۋەتەن دېگەن نېمە دەپ باشقا مىللەتنى سورىسىڭىز، ناھايىتى ئۇزۇن ئويلىشىپ، ناھايىتى ئۇزۇن مۇرەككەپ گەپلەر بىلەن، ھەتتا نۇرغۇن مىللەتلەر جاۋاب بېرەلمەيدۇ، كاللىسىنى ئىشلەپ، ۋەتەن دېگەن ئۇنداق ئاسان جاۋاب بېرەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ۋەتىنى بار. ھەم بىزنىڭ ئاسان جاۋاب بېرەلەيدىغان ۋەتەن دېگەن ۋەتىنىمىز يوق-دە. ئەمدى مۇشۇنداق ئىشلار بىلەن بولىدۇ. ۋەتەن دېگەن، مىللەت دېگەن مانا مۇشۇنداق ھېچقانداق ئىشنى كىچىك كۆرمەيسەن. ھەر قانداق ئىشتا بەدەل تۆلەيسەن، پىداكارلىق قىلىسەن، جېنىڭنى، روھىڭنى، ماددىي، مەنىۋى پۈتۈن نەرسەڭنى سېلىپ بېرىسەن ۋەتەنگە. مانا ۋەتەن مۇشۇنداق قۇرۇلىدۇ. ئەمدى بۇ ئىنىمىزنىڭ قىلىۋاتقىنى ئەمدى مۇشۇ بىچارە خەلقىمىزنىڭ چېكىۋاتقان بۈگۈنكى زۇلۇمىغا، بۈگۈنكى ئېغىر كۈنىمىزدە مىللىتىمىزگە ئازراق بىر قولۇمدىن كەلگىنىنى قىلاي دەپ قىلىۋاتىمىز، قىلىۋاتىدۇ مۇشۇ ئىنىمىز. ئەمدى بۇنى بىز باشقا دۇنيانى قەيەردىن قانچىلىك قىلىۋاتىمىز؟ شۇنىڭ ئۈچۈن گوللاندىيەگە بىر كېلىش يولۇم چۈشۈپ قالدى. مۇشۇ يەردە ئەمدى بۇ ئىنىمغا دائىم تۇرۇپ بېرەلمىسەممۇ، بىللە دائىم پىداكارلىق قىلىپ، يېنىدا بىللە ھەمكار بولالمىساممۇ، بىر كۆڭلۈمنى ئىزھار قىلىپ ئەتىگەندە مۇشۇ ئىنىمنىڭ قېشىغا كەلدىم. ھەقىقەتەن مۇشۇ يەردە بىر تۇرسۇن تىلىۋالدى بولۇش سۈپىتىم بىلەن، بىر ئۇيغۇرنىڭ بىرلا بىر پەرزەنتى بولۇش سۈپىتىم بىلەن، مەن ئىنىمغا ھەقىقەتەن مۇشۇ يەردە ئۆز ئالدىغا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. خوش بولدۇم. ئەتىگەن كېلىشىمگە بىر ئىنىم پەيدا قىلىپ قالدىڭىز. ئاللا رازى بولسۇن، قىلىۋاتقان خىزمىتىڭىزدىن ئۇكام. مىللەت كۆرۈپ تۇرىدۇ. بەلكى كۆرمەيدىغان ئىنسانلارمۇ باردۇر، ئەمما ئاللا كۆرۈپ تۇرىدۇ. رەببىمىزگە بىز ئاللاغا ئىنانغان بىر مىللەت. ئاللاغا ئىنانغاندىن كېيىن بىر مىللەت ئۈچۈن، باشقىلار ئۈچۈن، باشقىلار ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن بىر قىلىۋاتقان پىداكارلىقنى ئەلۋەتتە جانابى ئاللا ھەر زامان كۆرۈپ تۇرىدۇ. ئاللا بۇ دۇنيادا ئىنشاللا سىزگە بېرەر ئۇنىڭ نېمىسىنى، نېمە دەيمىز، ئەجرىنى. بۇ دۇنيادا بەرمىسە، ئۇ دۇنيادا ئەۋلادلىرىڭىز، ئائىلىڭىز، پۈتۈن مىللىتىمىز بېرەر ئىنشاللا. ئاللا سىزدىن تەكرار تەكرار رازى بولسۇن. مەن تۇرسۇن تىلىۋالدى بولۇش سۈپىتىم بىلەن بۇ يەردىن كېلىپ سىزگە رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن.